Welcome back ناظرين اوهان کي آگاهه ڪنداسين ڪراچي جي ڊفينس واري علائقي ۾ اغوا بعد بيدردي سان قتل ڪيل نوجوان مصطفيٰ عامر جي واقعي ۾ ملوث ڄاڻايل جوابدار ارمغان جو رمانڊ حاصل ڪرڻ لاء سنڌ هائي ڪورٽ ۾ پوليس جي درخواست تي ٻڌڻي ٿي. سنڌ هائي ڪورٽ مصطفيٰ عامر جي قتل ڪيس ۾ جوابدار ارمغان جي رمانڊ بابت پوليس جي درخواست تي فيصلو محفوظ ڪيو آهي. اوهان کي خبر ڏيون پيا ڪراچي جي ڊفينس واري علائقي ۾ اغوا بعد بيدردي سان قتل ڪيل نوجوان مصطفيٰ عامر جي واقعي ۾ ملوث ڄاڻايل جوابدار ارمغان جو رمانڊ حاصل ڪرڻ لاء سنڌ هاء ڪورٽ ۾ پوليس جي درخواست تي ٻڌڻي ٿي آهي. سنڌ هاء ڪورٽ مصطفيٰ عامر جي قتل ڪيس ۾ جوابدار ارمغان جي رمانڊ بابت پوليس جي درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو آهي. اوهان کي خبر ڏيون پيا ڪراچي جي ڊفينس واري علائقي ۾ اغوا بعد بيدردي سان قتل ڪيل نوجوان مصطفيٰ عامر جي واقعي ۾ ملوث ڄاڻايل جوابدار ارمغان جو رمانڊ حاصل ڪرڻ لاء سنڌ هاء ڪورٽ ۾ پوليس جي درخواست تي ٻڌڻي ٿي آهي. سنڌ هاء ڪورٽ مصطفيٰ عامر جي قتل ڪيس ۾ جوابدار ارمغان جي رمانڊ بابت پوليس جي درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو.